السلام علیکم جی، کیا حال ہے جی؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ میں ہاں طیب کھگا، تاں تساں ݙیکھدے پئے ہو میرا یوٹیوب چینل دیہاتی کھگا۔ Welcome back دوستو، انادر ویڈیو۔ اے ہے ویڈیو، تساں اپݨی ویڈیو دے اُتے فلیش لائٹ کیویں لا سڳدے ہو، جیویں کہ تساں شروع شروع وچ ݙٹھے، ایں ویڈیو تساں کیویں بݨا سڳدے ہو، اپݨی ویڈیو دے اُتے فلیش لائٹ کیویں لا سڳدے ہو، ایویں ہک دم چمکے، ہک دم چمکے۔ تے اڄ دی ویڈیو تہاکوں میں اے ݙساوݨ والا ہاں، تساں کیویں ونڄ کے ایفیکٹ اے چاوݨے، کیڑھی جا توں تہاکوں اے ایفیکٹ ملسی۔ تہاݙا بغیر ٹائم ضائع کیے ویڈیو سٹارٹ کریں۔ اگر چینل تے کوئی نواں ہے تے چینل کوں سبسکرائب کرو، بیل آئیکن کوں آل تے پریس کرو تاکہ ایہے جیہاں چنڳیاں چنڳیاں ویڈیو تہاݙے تک مل جانا۔ میں تہاکوں، چلو ملدے ہیں ول موبائل دی سکرین تے۔ ہاں دوستو، ایں طریقے میں اپݨی ویڈیو تے فلیش لائٹ لیندا رہنا تے ایں طریقے نال جیڑھی ساݙی ہوندی ہے ویڈیو ہوندی ہے، او کمال دی نظردی ہے، ویوز وی چنڳے چنڳے آندے ہن، ریٹنگ جیڑھی ہوندی ہے او کمال دی لڳدی ہے۔ وی آئی پی طریقے دی اپݨی ویڈیو تے تساں ایں لا سڳدے ہو۔ تے ہݨ امید کراں تہاکوں سمجھ آ ڳئی ہوسی تے تہاکوں پورا کجھ طریقہ جیڑھا ہے میں او تہاکوں سمجھا ݙتے۔ میکوں ݙیو اجازت، انشاءاللہ ملسوں ہک نیکسٹ ویڈیو دے۔ چینل کوں سبسکرائب کر کے رکھائے تاکہ ایہے جیہاں ویڈیو تہاݙے تک پہنچدیاں رہون۔ اللہ حافظ۔